This video is sponsored by a power application. Dosto, this is application. Agar tu kaise dostas video call chukaran to yes sa video call record karin to heku ME application through sa video call record karyat. Audio call deku to record karyat. Agar tu panyan dostan video call chukaran to heku sa video call ME application through record karyat. Agar tu application download chukarin video ke description as manche link, comment box as manche link, tat link pe click karun ye application chhe download karin. Chale dosto video ko start karte. अगर तुम सुन वीडियो पसंद चीवन तो तुम पानी अंग्रेज दबाव लाइक बटन पर करो सुन वीडियो लाइक एम बिन्न सब्सक्राइब अत पे करो क्लिक तो करो सुन चैनल सब्सक्राइब अथ बेल आइकन अत पे करो क्लिक तुम मिले सी वीडियो नोटिफिकेशन सारे खुद ब्रो فکر تم دہ کپور نان ہت بت دہ دہ رودمت عید وتن کام ہان وات بہ ہپر قربان تاڑن ضروری قربان چھ واتن خبر مے قربان خاطر پانچ ٹین تھمت یہ کن گئی خرچہ نہ روپیے ژودہ ساس ویت قربانس نش دین نظر وی گھا بہ تمس گفار باپرس نش تم آن تھمت مگر تمس گھ ترٹ وم آن پس تس بہ عز دن دن یہ دم ہا یل مے خش کورس قربان ٹائم و سہ درو ثال پہن اونمت تمس نش ہائی تمس درو موقس تمس اس نوٹن پھٹمت وی دس بہ یہ نظر نا پاپ ون تو مے کت اہس اون ون یہ مرکبان اور ساروی اون مرکبان اہس کیاز ون ان وی پیو ٹرٹ مرکبان نو ون قربانو قربان ون مول مے تھو فیس بکس تہ اکاؤنٹ کھولت مے اس تر تاڑن پوسٹ مگر سہ چھک نا سنن کن دون نظر چھ نظر دم بس اور ساروی قربان اس مے ستھ نا سہ لڑکہ پڑان تمو وون اوٹ اس بیاکھ اس تمو وون دم سہ کر کی ٹھیک گو دمے آن بار دم نظر کیا ناو نو قربان ان ضروری ہے گھن مے سمجھ تک ات قربان سا لگاؤ تھومت نو اوڑن نا ساروی مے دب بہ رچھان مے دب اس تنو جلدی پہم قربان بہ رچھان پہ سن دہن کچن تام کہین چھ پرواہ بہ دم تمس گفار باپرس نش نظر گڈ رو نا تمس پہ بروس تمو چھت نا پرسیز کیا کور نا یوس نا کر سو چھ دیو تمس نش نظر قربان انو کیا نا چھ ول گچھن پہر کھن وات نیر تہ بہ دم پانے تمس نش نظر تلیو گئی تمس نش یا چھپ کرن بہ سے کان سے چھ نا یہ مرکبانک آئی میانہ باری تعالیٰ کت ان سا زبان چے کن کر شکر ادا یم نابالنگ چاروی ھن کنت یت عید سیزنس پہ آئی ون چھم اخ نا یون تہ اور کھا موسم تہ خراب او موجوب آس نیون یوکنت کان السلام علیکم گفار صاحب آ وعلیکم السلام ون بہ ٹھیک چھ یم آن باجی ٹھیک تہ کھا ٹھیک شکر شکر ات کت کتن چھک لوگمت یوکن اتا گفارا کیا ونائی نٹیا تلن توس دپن ساروی قربان تے کیاز اونت نو ون آئی ون چھ پانچ دہ دہ دپن یمن دہن دہن رچھن بہ سران کرس گاس دمس لول برس بارک تمس آن نن وورے آوس مے چھن بہ سمجھ پرس چھ نیر تے مے عید دہ سید درٹ والت تک دپ دچ دم مگر درو چھاول پوت آئی مے کس درٹ واجی تے سوس دمبے تمس آئی سی روگن وسمت تمس آس دمب روگن سا کر ون کت وت ہاو تیل آ اخ نا گئی چھو وت وت بہ ہاو ٹھیک تیل گوڈ سوئی نہ ریٹا ویٹا ون تہ تو ہائے حقیقت گھ سو وہ ساس گوکھر جان ہے تم سات تل پھوڑ یو اکھر وت سا ہاون تو اد وت بہ دمس نظر اد ٹھیک ہے گو ول ول سا ہائے ابلال ژے اوس یہ قسمت ژاوک تہ موقعس پہ آوک ژ یور اگر ہے ٹھیک ہاکھر کیا چھ نہ دل پھلی ہے تل سا پاک ہاون تیل ہائے ول ژ جلدی پہمت مے ست ابلالا یہ میون گان ول بہ ہاون ٹے یہ قربان چاروی انن سا انن کڑت ہائے کت کت انن کڑت یہ بوڑ واریا یمس آدھ نا مے چلو چلو ول آ اندر ہس ہائے ابلالا یہ زور دیا کیا کر ول سا نیر نبر کن نظر وے جانور کیا چھ تیل چھ زن پیاران
ہے مگر یہ کھرف جانور ہائے کیا کوئی ہے ہے مگر میں چھ نیوان آکھ کا سمجھی چوان تے میں آکھ کا ہاں یہ میں چھ چھ گاون مت وان چٹ ہے کم سا کلام چھ کرن چھ بڑ چھ بریٹ ہم یہ کا چھ یہ تو جانور کیا چھ ہے یہ چھ واری کھرف جانور اد وان چھ کیا چھ کرن یہ گس آسنی تروش قربان چار وے وے وان تو سدی کیا چھس کرن تو کیا لائیں گل چھ میں وان سمجھی اگر بہ زامن کر یہ گس میں زنگ چور ہیت یڑ منس ہے کیا سا چھ یہ مسا آسن وان قربان چار وے نہ کنا ہا کر وائن کیا چھے میں ہیں یا آئے آپ وہ ساس مونی چھے میں آندر کائیں نہیں ہے دیمہ کات بھو وہ ساس میں آنے چھے وہاں سمجھے گا پھا رہا آئے کیا اس ہے دیمہ سکات وہ ساس میں گھام چھے میں تھاک دا پی یہ چھے گھوہ ون مت وائن چھے ہے کیا سے یہ ساس مانا گھوہ چھے تو مت وائن چھے نا نا وہ ساس لائے نہیں کیا چھے وہاں کیا گیسی تو وائن یمن وائن پاک ناوان بھی یوائی تھی کیا قربان تھی چھے واتن کارون تھی چھے ضرور آئے چکے چھے نظر کیا چھے میں نظر کیا چھے گفار کانک یہ ہسا ڈائے ہاتھ پہ ڈوڑ ہاتھ ہے بے کیا مت ہسا چھ کران کم کلام چھ آج چھ یوان ساڑھ ترے ہاتھ روپیے ماز کلو مے ہسا کن یم کھت لاکٹ جانور ژتجی ساس وین ون چھ نظرا کیا چھ تو مکلاو آئے بہ ونے وی اکی کت ون چھ پرون کسٹمر روپیس پندہ ساس دس اکی کت تہ نین ہے مگر یہ لگی قربان یمس مے بابا ایج کم ہے کا سا چھ کران یم آس ونان ایج کم وی آس یمس زہ گھنٹہ زمین پار سو کم تر فکر وی پرانے لحاظ ہسا ول وی یہ وی خوش گھی وی کت روپیے ساسس پہ کر رٹ سا چلو چلو ول پکن تیل بہ دم ہوتھن کڑ ول کی گھنٹہ اک زی ٹھیک پار ایج قربانس لگہ تک تم زہ گھنٹہ گئی میں اور پکن پکن ڈاک کورتھم میون نکٹن تو ٹھ کرنا بہ شاہی ان بہن دہن ٹھ ترا بہ تم سی سکول خبر کت دی نظر ہتا نکٹن او نکٹن نین نبر نکٹن دم نظر ولو ہکھر اون شباش مس ہکھر رٹ نکٹن حوالہ تھی اون قربان اکر آو رس زن ون ان بہن دہن نو مول یہ کیا اونمت اور سی دپو قربانن تیل اونمت کاکڑ پوت عید کت ونو عید ٹائم اتو رچ ان بہن دہن امس آو زی گھنٹہ پار تم گئی مے پکان پکان اتو منسوب کن ثی یہ وتہ پکن پکن اونمت کیا سوت اور یہ آو پندہن ساسن مے پیمت یہ آو تھان ازن یہ چھ ٹھیک یہ سدی مارن پکن ہس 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 دس گاس بدا ات رٹن ہائے میانے خدایا مگر امس آپ پسند یہ بڑی ووس تلنگ ووسوس رات نیام گو تھن تل ٹھٹ توت ووت امس بچارس ون چھم نگے ات بہ گوڑ امس ام کاکس فون دپان امس گا پیام اسلام علیکم ام کاک ٹھیک چھو اے آن با چھس ٹھیک چھکا ٹھیک آ بوزمت ٹھا یہ گا پیام ما کنہن سہ ووت ہے نا مے ضرورت مے نا گو مودم وسی او موجب تم سی کتا وسم ہے گوائے یوت کوتا لائے پنچ شہ دمے ٹے بہ اکی کت امس تو ول بہم تیل اوڑ بہ انن پانس سی اد کی پوائے ول بہ یمے ونی اوڑ اد سا بہ ربس حوال ہائے آج چھ سیزن آج چھ وس دود وس ود وس وتھان اوڑ ژھاڑہن دمو اوڑ نظر آج چھ کامہ دہ بنان اصل آج وتے مے بڑ بار ٹینشن یہ دہن تلان توس قربانن قربانن ون تہ اون قربان ون گوس اللہ تعالیٰ قبول تھاون تمہ دہ مے چھ گوڑ سمجھی امس دتائے مے یہ ون گوس رچھن ٹھیک پہ ڈیڈ بھرت گوس کھانا یہ نکٹن میون پٹھ گوم گرم تہ واریا ہس ہس
مگر وچھ ماے کیا چھ مین گمس ون گئی زے گا تتے پھن مے کیوت تام ایمے چھن بہ کانسر ایم تھینی تے کہن دت مو تو مام چھ نئی تو بنام سوس نہ موس تے مے لپ نہ موس بہ بنام راش نئی نہ سوس کیا مو تو تن مو نو نی کورس بہ کھاتم نو یہ کیا چھن تن چا کوت نو چھ کیا ونا یہ کنے سچھ کورن تے پرٹھ نئی اتا مول یا سو دا بیچار زنان مانی ایک تمی سچھ مانی ایک کون پون بیچار مان کیا کریا تمی سچھ پر روز مو تھا سو یل بو ساتو زیاد من کوانے چھنے سے پڑھ گاؤ کنسر ترے واشا مانا قربان حقران چھن پھوان ترے تو نا میں کچھ پائی کوٹ گو میں نام چھن پائی تے میں کورت بھا کھاتا ہم بسا مالا پر پانوں پان کن سوسا مالا ہم یوئے گناہ ہے چھک آتا ہی مو آجے دھم کوٹ بیانتا چھنے سوئے ایمی نکتا نس مونتی میں یہاں رہی جان بانج رس تاندوں جو گناہ سے جان آمون یہ نا چالی پیٹھاستا تار تے جان والوان دیمان نظر پانے ہو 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 ہاں ڈا کور میں چھ نیوان سمجھی خدا یہ موت کوئی نہیں انسی کال بانجر وانجر کن تو چھڑیم اتھ لوگوں نے کی اپ چھم اکت ستاون وس وار لکٹ مے چھ باسان ماجہ ورائی روز نس کی سہس لاسٹر ماجہ نش ون بہ دم تتی نظر ہائی میانہ خدا یہ گا مینس آسان دہ ٹانگن پہ آج چھنہ ٹانگا وانگا تہ کہین دون خبر نمس ما نہ آئی میان خدا مے وز بچ آمت بی واپس آئی لگو خدا میانہ یہ کیا گئی یاری کریں رات کن مے ژۄدہن ساسن اکس نفرس ول آز کنت ثہ بیس نفرس تہ یہ گو واریاہ اصل بے ژٕ یہ کنت ہے اہن سا یہ ہسا چھس ہے مے کون ہے مش ڈاک سن کیا با ہمی نکتانس میانہ ژلم سما ات ہے نہ سا یہ نہ سا چھ مے سا گاو وت یم تہ تو رات پہ کریک نات تل سا یہ کن بی ژٕ کیا اتن یہ ژور ہو بہان یہ کن رو ہے نہ سا یور کیا چھس تل سا ہے سن چھ واپس وش مے وش شک درا سہی مے اس پائی چھ لوکن ٹی ماجنس ہے کم سا کلام چھ کرن ہے کا چھ منا لاگیو لاگیو یا سا ون مے رات بدل ہے تل سا نبر کن کڑن ہے کوچا وش سا وار وش سا بوزن چھ نہ یوان ہے گفار صاحب ہے وار کار سوئی چھ ژٕ کیا چھ مے کان ٹیمر چھ نہ نمان اچھن ہے چنا سا یہ ڈلیو مت ادا چھ بڑت نہ سا چھ نہ سو اخ رات ہے سا کرم اکس نفرس فون نر بس بوس چھم ضرورت ہے مگر ژٕ کیا چھ مے یوان ژے چھ نہ یوان پرزناونا یہ چھ بدل گو بس سخ مشکل گوم چون ژے چھ یہ قربان چاروے روم بسی نیک دل انسان وے کر ژٕ کام ژنین یاک وے تروہانی ساسا وے ترا بہ یمس رپیس ساس گاٹ اے ژے چھنی مین پروردگارن تراٹھت کلس ژٕ کیا مے ونان یمس دے تروہ ساس مے نو نہ سا یوہے رات ژۄدہن ساسن اے ژاسا چھ ڈلیومت اے کیا نیوت یوہے ژۄدہن ساسن اور اس خلق پوز ونان یمس درالس نش مگس یہ چھ امس کال پریسن گاو صبح امس ووس نوان ٹھٹ پٹ لکن دپان یم چھ قربان اکر ژے چھ پائے آزن ووس روز نہ ماجہ ور یہ مے واپس چلت انسان پارس عید پہ یاد ٹھاوچ دم رنگ کر دپت یہ دم پینٹ ہے دم سن کورمت آئی ٹھیک بوزن ات کیا دم اس نت کیا مے وچمت درال مگر یہ گفا مے نا چان ذی خریدار ضرورت نیر سا دفا کر سا مسا تل مچھ ہے بےوقوف انسان پھکلت کلام کر ہو مولا با ونے ژے اکھ کتھ یا بدلاو ہن ونے ژے ووچ ایسا ونو ایم سن بدلو دوم سنا راش نہیں نہ بہ ونے ونو دوم اصل پر سو راشن بہ یہ چھ ہما ونے زالن دوم انا تا چھ نی مین خدا ہم کم سر چے کرے بہ ایز کرے چھ اکھ یہ چھ ہما ونے زالن دوم انا دوم ان کا دوم دوم واپس
دوستو وچھو تہ سون یہ نو ویڈیو امید ویڈیو یو تہ زیادہ پسند ویڈیو قربانی پہ عید ان واجن آز کل سارے گرن من مطلب دود چمن وچھان تم کنان سن درالس یا کنس خریدارس کنان ونان کی ایج برابر کی تم دھوکہ دن بیس تہ قربان کران ولس تمس پانس تہ گنا سہ پانسن تم خوش گھن مگر ہم تاوان ذہنس من کی آخرت تیس کیا دن امس دھوکہ یہ بوڑ گناہ درالن نش گھس بیس معلوم کر قربان آن تہ پور پہ گھس گو پوچھ تاچھ کر لگا نہ لگا بیس ناصر صبس ون کی باقی مے ون یوتھ سن چینل کرو سبسکرائب زیادہ کھوت زیادہ بیس ویڈیو کر شیئر کمنٹ کر لائک کر